چاروکاں، شما چارگ ءَ ات تک ما چی کنگے؟ ما پائناپل کنگے، ما پائناپل بچکند یک نوکیں مراگشے پہ شمئے خاطری، شمئے واسطہ، شمئے کندینگ ءَ، شمئے لنٹانی سرا بچکند ءِ واسطہ ما بچکند یک مراگش تیار کنگے اور اے مراگش ءِ تہا شمئے انوالو رہگ ضروری، مطلب ایشی ءِ تہا شما ہم انوالو بیتاں، شما ہوں مئے مہماناں گوں، گیسٹاں گوں سوال جواب کنے، سوال کنے تو آ شمئے جواب طنز و مزاح ءُ کندگ ءِ گوما رہاں اور شمئے سوال ہم کند و مزاح کے باں اور ایشی تہا کسے ما یک سوالے ہم ایر کنے، آ سوال ءِ جواب ءَ ہرچی کہ پیسرا دنت، ساری دنت، تو آئی ءَ یک کسے گفٹ، بزاں کہ انعامے رسیت۔ اور ہما کس کہ مئے اسپانسر بی، بزاں کہ آ مئے گونا تعاون کاں پروگرام ءَ، ہرچی کہ مئے گفٹ ءَ دنت، آ دکان بی یا کمپنیز بی، ہرچی بی، تو ہمائی نیمہ چہ گفٹ شمارا رسیت۔ باقی انتظار بکنے کہ ما مرچی ایشی سیٹ ءَ جنگے انشاءاللہ۔ باندا شوٹ کرنے، دوشی انشاءاللہ تعالی شمارا کئیت سر بیت۔ اور ایشی کہ شما مرچی چارگ ءَ اور بچارتے وتی کمنٹس، وتی سوالاں وتی ذہن ءَ بکنتا اور مئے مہمان ہم کاینت اور مئے مہمان ہم بچارت اور شمارا آ ہرو برو کندینا۔ سلامت باتاں، مئے سیٹ ءَ بچارت۔ یعنی کہ پروگرام انشاءاللہ مردمانی دلپسند پروگرام بی۔ و اے پروگرام چو وش بی کہ مردم پدا گوشنت چو ماتی دلیان وڑا کہ پروگرام بند مکنے۔ چو بھائی؟ گڑا پروگرام انشاءاللہ شی نام کہ بچکندے یا تو اسٹارٹ کو کندہ شروع کرتا۔ نام ختم۔